هي ڇو گورامي تي ويٺو آ؟ لڳي ٿو هيل هن عيد تي ڪو گابو يا ڇيلو ڪونه ورتو آ ادي لاء. ڏسان ٿو وڃان. ابي مزا آئيگا نا ڀڙو. السلام عليڪم. وعليڪم السلام خود نه خير سان آهين؟ ادا ڀلي آهين جي آهين خوش هجي آباد هجي. خوش آهان. دعا دعا عالم. ڇو پريشان ويهه. يار ڳڻتين جا ڳوٺ اچي ٿيا آهن يار. وري ڇا ٿيو آ ڏي حال احوال ڀلا اضحي آ عيد مٿون آ ڪو گابو يا ڪو ڇيلو ٻيلو ورتو اٿئي ڇا ڪونه. اڙي يار اهو ئي ته سوچان ٿو ويٺو نه هن سال گابو نه پاڏو نه ڇيلو نه وري ڪا فارمي ڪڪڙي ڪٺي اٿم. هاڻي مسئلو ويٺو آ ته هاڻي ڪيئن ڪرڻ گهرجي. سهڻو صفت ماڻهو آ ۽ سريلو آ مون کي توکان سوا ٻيو ڪو سريلو نظر ئي نه آيو يار ڳالهه ٻڌ. پهرين ٻڌ پهرين ٻڌ ٻڌ ته سهي. هاڻي هر سال اضحي ڪندو آهيان. ها. مال هو بابي جو. ها. هاڻي جڏهن پنهنجو وارو آيو آ. ها. تڏهن پرڪار ختم. اوئي. هاڻي ڪا ٽل ڪيون ۽ مون کي ٻڌاء مان هڪڙي لسٽ ٺاهي رکي آ پنهنجي اضحي نه ڪئي آ. هٿ ڏي. اچي ملا ڀاڪر پاء. ڳالهه ٻڌ. ٻڌاء. با پاڻ هيل ڪونه وتو آ نه ڇيلو وتو آ نه گابو پيسو ڪونهي مهانگائي ٿي وئي آ ڏسين تون تيل مهانگو لڳو پيو آ. ناحق ناحق. ايڏو مهانگو آ جو نسوار جيڪا 20 رپيا واري پڙي اها به 100 رپيا ٿي ملي پئي. تو انهي ڪري هاڻي هڪڙي ٻي مان سوچ صلاح ڏيان. ٻڌاء. پاڻ اتي ڪنهن ڪا به ڪونه غريب ٿي ويا آهيون. کوڙ ادايون ٿين ٿيون شهر ۾ لسٽ تو وٽ آهي. ها نالا لکيل آهن ڪالو وارا لالو وارا گورا مارا ڏاتو وارا ڪندا آهن. ٿال کڻي ٻئي وٺندا ته پني وري کوڙو ڪري رکندا ته پوء ورهائيندا ته پاڻ وري اتو چنبا چنبا ٺاهي گوشت جا پوء اڌ اڌ ڪلي جي پوء ورهائيندا ته بابا اسان اهو ادائي ڪئي آهي. نالو برقرار رکندا. نالو به برقرار ٿيندو ۽ عوام کي به ادائي چوندا يار فلاڻن گورا مارن به ادائي ڪئي آهي. يار چڱو ٿيو جو صلاح ڏني منهنجو ته دماغ ئي خراب ٿي ويو ته هاڻي ڪيان ته ڪيان ڇا. ماڻهو تون وي آء پي آ صفا. ماڻهو مان هونئن به خانداني آهيان. عيد ۾ باقي هن ٻه ڏينهن. عيد ڏينهن صبح جو نماز پڙهي ۽ ٻئي کڻندا ته ٿال. ٿال کڻي نڪري پوندا ته شهر ۾ هيڏو راڻيپور جو شهر آ کوڙ گوشت ملندو. خود نه ڳالهه ٻڌ. آهين خانداني. سيکاريئي مون کي پنڻ پر صحيح آ. اڙي پنڻ ڇا جو آ بي حيائي برقرار آ. اڄڪلهه مهانگائي جي دور ۾ غريب ڀلا عذر ئي نٿا ڪري سگهون. ڀلا هتان هتان وٺي پاڻ به کائينداسين ۽ ٻين کي به ڏينداسين. اتي رکيس نالو ڪمائڻو آ نالو باقاعدگي سان. ٻڌ هاڻ اٿ ته هلون توکي جهاني هوٽل تي چانهه پياريان ڀلي. پڪ وي آء پي. ها اچ. اچ.